तख्ती नंबर 6 दो जबर د دال زبر د دن دال دو زبر دن دن دال دو زبر دن بن با دو زبر بن تن تا دو زبر تن تن تا دو زبر تن ثن ثا دو زبر ثن جن جين دو زبر جن حن حا دو زبر حن خن خا دو زبر خن دن دال دو زبر دن دن دال دو زبر دن ذن ذال دو زبر ذن غن غا دو زبر غن ذن زادو زبر زن سن شين دو زبر شن شن شين دو زبر شن صن صاد دو زبر صن ضن ضاد دو زبر ضن طن طا دو زبر طن ظن ضادو زبر ظن عن عين دو زبر عن غن غين دو زبر غن فن فا دو زبر فن قن قاف دو زبر قن كن كاف دو زبر كن لن لام دو زبر لن من ميم دو زبر من نن نون دو زبر نن ون واو دو زبر ون هن ها دو زبر هن أن همزة دو زبر أن أن همزة دو زبر أن ين يا دو زبر ين تن تا دو زبر تن طن طا دو زبر طن ثن ثا دو زبر ثن سن شين دو زبر شن صن صاد دو زبر صن حن حا دو زبر حن هن ها دو زبر هن ذن ذال دو زبر ذن ذن زادو زبر زن ضن ضاد دو زبر ضن ظن ضادو زبر ظن عن عين دو زبر عن أن همزة دو زبر أن قن قاف دو زبر قن كن كاف دو زبر كن مشق أبدا همزة زبر أ با زبر با أبا دال دو زبر دن أبدا بطرا با زبر با طا زبر طا بطا را دو زبر رن بطرا طبقا طا زبر طا با زبر با طبا قاف دو زبر قن طبقا كذبا كاف زبر كا ذال زير ذي كذي بادو زبر بن كذبا ثمنا فا زبر فا ميم زبر ما ثما نون دو زبر نن ثمنا صاعقا صاد زبر صا عين زرعي صاعي قاف دو زبر قن صاعقا سفها سين زبر سا فا زبر فا سفا هادو زبر هن سفها
قصصا قاف زبر قا صاد زبر صا قصا صاد دو زبر صن قصصا أسيفا همزة زبر أ سين زير سي أسي فادو زبر فن أسيفا عنبا عين زرعي نون زبرنا عين بادو زبربا عنبا عربا عين بيشعو را بيشرو عرو بادو زبربا عربا لعبا لام زبرلا عين زرعي لعي بادو زبربا لعبا ذللا ذال پیش ذو لام پیش لو ذلو لام دو زبر لن ذللا حرما حا زبر حا را زبر را حرا ميم دو زبر من حرما مرحا ميم زبر ما را زبر را مرا حا دو زبر حن مرحا هدى ها پیشه دال دو زبردن هدى طوى طا پیش طو واو دو زبر ون طوى سنة سين زبر سا نون زبرنا سنة تا دو زبرتن سنة